چھیویں لال ولایت دے فرمیندے، جیڑھا بندہ میرے دادے علی تے کھل کے صلوات پڑھے، اوندے رزق اچ کمی نہیں ہوندی۔ ہکا صلوات پڑھو تے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی۔ میرے توں پہلے شاعر ہن مولا دے، سوہݨا پڑھ ڳئن۔ شعراں آلی کسر اوں کڈھ چھوڑی ہے۔ تے میݙا دل ہے ہݨ جشن ایویں پڑھاں جیویں نمازی نماز پڑھدا ہے۔ اے وکھری خوشی ہے، حکم جلی ہے، وکھری خوشی ہے۔ جیو پائے بھائی، انہاں ہتھاں دی خیر ہووے۔ اوئے حکم جلی ہے، وکھری خوشی ہے۔ اوئے حکم جلی ہے، اوئے جنت سجاؤ، آیا حسن ہے، آیا حسن ہے۔ کیا بات ہے بھائی، انہاں ہتھاں دی خیر ہووے۔ جنت سجاؤ، آیا حسن ہے، آیا حسن ہے۔ اوئے لنگر تے جیندے، اوئے پلدا اے زمانہ، لنگر تے جیندے، اوئے پلدا اے زمانہ، کھاندا ودا ہے، اوئے اپݨا بیگانہ، اوئے قسمت جگاؤ، آیا حسن ہے، آیا حسن ہے۔ کیا بات ہے بھائی، حق ادا کر چھوڑا وے راضیاں۔ میں خود بانی آں، سردار فیصل خان وݙا بھرا ہے۔ تے ڈائریکٹ شعر پڑھداں، مولا حیاتیاں آلا ماتمی عزادار ٻیٹا عطا فرماویس۔ شعر پڑھ کے تہاݙے کول دعا گھنݨا چاہنداں۔ سارے ملنگو، اوئے مومن موالی، سارے ملنگو، اوئے مومن موالی، مولا علی دے، اوئے سارے سوالی، اوئے اڄ مسکراؤ، آیا حسن ہے، آیا حسن ہے۔ کیا بات ہے، تہاݙی وی کمال ہے، حق ادا کر چھوڑوے۔ اڄ شاد ہویا اوئے ویڑھا نبی دا، آیا جو سوہݨا، اوئے ٻچڑا علی دا، خوشیاں مناؤ، آیا حسن ہے، آیا حسن ہے۔ کیا بات ہے بھائی، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے، وسدے ہووو۔ اگر تہاݙا دل ہووے تاں ہک قصیدہ حسن بادشاہ دا ٻیا پڑھوں۔ ݙیکھاں اچی صلوات پڑھو۔ سائیں میݙی منت ہے، اگر اے اچی ہے تاں ہک جھکی صلوات چا پڑھو۔ حسن امیر آیا ہے۔ کیا بات ہے بھئی، قصیدہ حسن امیر دا۔ تے تہاݙے کول دعا گھناں۔ اوئے حسن امیر آیا ہے، اوئے حسن امیر آیا ہے، او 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 حسن امیر آیا ہے۔ او خوش نبیاں دا سلطان، خوش نبیاں دا سلطان، اڄ ہے 15 رمضان، حسن امیر ہے۔ کیا بات ہے بھائی، حق ادا کر چھوڑا وے۔ یا علی، اوئے حسن امیر آیا ہے۔ او حسن امیر آیا ہے، او حسن امیر آیا ہے، او حسن امیر آیا ہے، او حسن امیر۔ کیتی ہیوے سارے روزے داراں نے، عید اڄ کیتی ہیوے سارے روزے داراں نے، جشن منایا اڄ کل بیداراں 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 نے۔ ہے جنت دا رضوان، ہے جنت دا رضوان، کیتا ہے جبریل اعلان۔ حسن میرا ہے۔ انہاں ہتھاں دی خیر، انہاں ہتھاں دی خیر بھائی، حق ادا کر چھوڑا وے۔ یا علی، یا علی۔ اوئے حسن امیر آیا ہے۔ او حسن امیر آیا ہے، او حسن امیر آیا ہے، او حسن امیر آیا ہے۔ ساݙے مہمان ذاکر تبیر چھوٹے بھرا ہن، اساں خود بانی ہیں، آ ڳئن، ٻہوں سوہݨا پڑھݨ والے ہن۔ تے اگر ہݨ او اتھاں آ ڳئن، مولا انہاں کوں سلامت رکھے۔ تے ہݨ میں شعر پڑھݨا چاہنا، حسن امیر آیا ہے۔ او حسن امیر آیا ہے، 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 او حسن امیر آیا ہے۔ خوشیاں منایاں اڄ پاک رسول، خوشیاں منایاں اڄ پاک رسول، ٻچڑے کوں چایا اڄ سئیݨ بتول، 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 ٻچڑے کوں چایا اڄ سئیݨ بتول۔ آکھے نبیاں دا سلطان، آکھے نبیاں دا سلطان، کیتا کرم رب رحمان۔ حسن امیر ہے۔ کیا بات ہے بھئی، اسے پراݨی طرز وچ غازی دے علماں دی چھاں۔ جی، جی۔ قصیدہ علماں والے سردار دا جیویں، تے تیݙے کول دعا گھننا، جے پنج میں پڑھداں تاں مہمان، میں خود بانی ہاں۔ علماں والے سردار دا اساں جتھوں لنگھدے پئے ہوں نا جی، لالا ٹافیاں والا جیویں، اساں تیݙا 70 دا ڈبہ ہے تے میݙا جشن ویندا ہی۔ لالے کوں آ۔ علماں والے سردار دا قصیدہ پڑھنا چاہنا۔ ہاں، او پڑھدا پہلے ہک شعر۔ ہک شعر قصیدے دا پڑھنا ہے، علماں والے سردار دا۔ اساں لنگھدے پئے ہوں، او پہلی طرح۔ اساں لنگھدے پئے ہوں نا تے کہیں دی کروڑاں دی کوٹھی ہووے، ساݙی تک ہی نہیں پوندی۔ کلی ہووے فقیر دی، لڳا ہووے سردار دا علم، اساں جھک کے سلام کرینے۔ اوئے غازی دے علماں دی چھاں اے۔ غازی دے علماں دی چھاں اے، غازی دے علماں دی چھاں اے، غازی دے علماں دی چھاں اے، غازی دے علماں دی چھاں اے۔ غازی دے علماں دی چھاں اے۔ جیو۔ غازی دے علماں دی چھاں اے۔ غازی دے علماں دی چھاں اے۔ میں گھر تے علم لوایا تے گھر کوں آپ سجایا۔ میں گھر تے علم لوایا تے گھر کوں آپ سجایا۔ ݙیکھ کے ٹھردا میݙا ہاں اے۔ غازی دے علماں دی چھاں اے۔ کیا بات ہے بھائی، حق ادا کر چھوڑا وے، حق ادا کر چھوڑا وے۔ یا علی، یا علی۔ ہکو شعر پڑھنا ہے، ذاکراں توں سݨا۔ جیو۔ سائیں، ذاکراں توں سݨے، علماواں توں سݨے، چولے نبی دی دھی، ٹرنا علی دی دھی، کتنیاں شاناں دا مالک ہے، غازی دے علماں دی چھاں اے۔ غازی دے علماں دی چھاں اے، غازی دے علماں دی چھاں اے، غازی دے علماں دی چھاں اے۔ پاک حسین دی امڑی نے اوئے ہتھ دے نال بݨایا، کئی کئی واری چمیا ایکوں ول اکھیاں تے لایا۔ جیڑھا وی سردار آسی، او سڑ کے مردا رہسی، جیڑھا وی سردار آسی، او سڑ کے مردا رہسی، جیڑھا وی سردار آسی، او سڑ کے مردا رہسی۔ ایندا تاں رہسی اچا ناں اے، غازی دے علماں دی چھاں اے۔ کیا بات ہے بھائی۔ اچھا۔ میݙے انعام ڈائریکٹ کوٹ ادو چوں پئے آندے۔ اچھا بھائی، میرا مہمان آ ڳیا، اتھے ہی چھوڑݨا ہا۔ حکم پیر تاثیر شاہ صاحب دا۔ خیر ہووی۔ یا علی۔ پیر تاثیر شاہ صاحب ہݨ خود بانین، انہاں دے حکم تے قصیدہ پڑھیے۔ اوئے ایں ڳالھوں روندے ہیں ٻہوں ڈھیر سولے۔ ایہو لالا، ایہو قصیدہ پڑھا، وت کہیں کوں نہ پڑھاویں۔ اوئے یا علی۔ سولے نیڑے کوں۔ اوئے ایں ڳالھوں روندے ہیں ٻہوں ڈھیر سولے۔ ثانی پڑھ کے پیر جی دعا گھنݨی ہے۔ ایں ڳالھوں روندے ہیں ٻہوں ڈھیر سولے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں۔ حیدر، حیدر۔ علماں تلے، ساکوں تاں چین ملدے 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 علماں تلے۔ پچھلے لالے۔ ساکوں تاں چین ملدے علماں تلے۔ اے سر میں لائی مجبوری توں کھڑا، میݙے نال ودا وے ہک پیر۔ او آہدے استاد جی، ایہا سر پڑھو تاں بے شک ہفتہ کھڑے رہو۔ زور جو نہیں لڳدا۔ علماں تلے ساکوں تاں چین ملدے علماں تلے، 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 ساکوں تاں چین ملدے علماں تلے۔ جیندی مشہور زمانے تے وفا اے، او تاں بی سیدہ دی پاک دعا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں رہندا ہے پیر حسین دے رلے، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ بھائی حق ادا ہو ڳیا ہے، میں راضی ہاں، ماں حسین بھی راضی ہوونے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ اچھا، اچھا، اے گھنسیں ݙیسیں؟ اے لے۔ گھنا۔ اچھا۔ ہݨ بھائی ہکا دعا، ہکا دعا۔ جیندے جیڑھے پیر۔ اچھا، سارے چا گھنو سئیں۔ جیندے جیڑھے پیر۔ او اچھا، ایہو مصرع پڑھݨا ہے۔ چلو وت ہک اچا نعرہ ہووے، اچا نعرہ۔ اوئے ساکوں تاں چین ملدے علماں تلے، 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 ساکوں تاں چین ملدے علماں تلے۔ جیندی مشہور زمانے تے وفا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں رہندا ہے پیر حسین دے رلے، ساکوں تاں چین ملدے۔ حیدر، حیدر، حیدر۔ علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ بھائی جان، میرا گھر آ۔ رک جا، رک جا۔ اچھا، ساراں دا دل ہے۔ تیسرا ول پڑھاں۔ پچھلے لالے ݙیکھ ہتھ بلند، حیدری۔ اوئے ساکوں تاں چین ملدے علماں تلے۔ ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ جیندی مشہور زمانے تے وفا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں رہندا ہے پیر حسین دے رلے، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ بھئی، حق ادا ہو ڳیا میرے۔ اچھا جی، اچھا جی، شعر اڳلا۔ اچھا جی، چلو۔ اوئے ساکوں تاں چین ملدے علماں تلے۔ ساکوں تاں چین ملدے علماں تلے، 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 ساکوں تاں چین ملدے علماں تلے۔ جیندی مشہور زمانے تے وفا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں بی بی سیدہ دی پاک دعا اے، او تاں رہندا وے پیر حسین دے رلے، ساکوں تاں چین۔ حیدر، حیدر، حیدر۔ بھئی حق ادا کر چھوڑا وے۔ آخری شعر پڑھݨا ہے تے دعا پئے گھندے ہیں۔ جیندے جیڑھے پیر او قیامت آلی اپݨے پیراں نال اٹھی چے۔ پیر سائیں ہݨ اݙائیں ݙکھائے۔ جیندے جیڑھے پیر او قیامت آلی اپݨے پیراں نال اٹھی چے۔ لالا جیڑھے ساݙے پیر ہن، لالا مومن خان، اساں اپݨے پیراں نال اٹھیسوں۔ لالا شیرازی، ایہو جئے پیر تاں چاہیدے ہی نہیں۔ اڳوں اڳوں پیر ہووے، پچھوں پچھوں پولیس ہووے۔ نہ، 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 نہ۔ ایہو جئے پیر چاہیدے ہی نہیں۔ ربیٹ تے ربیٹ تے پیر آکھے موکل آندے پئن، ایہو جئے پیر چاہیدے ہی نہیں۔ آؤ بھئی، غازی علماں آلا، سردار علماں آلا، کتنیاں شاناں دا مالک ہے، کتنیاں عزتاں دا مالک ہے۔ ایہو شعر پڑھݨا تے دعا گھنݨی۔ ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں سائیں، تہاݙے کاݨی شعر پڑھݨا ہے۔ تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ اللہ نے ساݙا ستا لیکھ جڳایا، اساں چݨ کے غازی پیر بݨایا۔ تہاݙی کیا بات ہے۔ علی، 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 علی۔ بھائی تھائی۔ بے شک، ساکوں تاں چین ملدے علماں تلے۔ ساکوں تاں چین ملدے علماں تلے، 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 ساکوں تاں چین ملدے علماں تلے۔ اللہ نے ساݙا ستا لیکھ جڳایا، اساں چݨ کے غازی پیر بݨایا، اساں تاں چݨ کے غازی پیر بݨایا۔ دنیا وچ رہسوں اساں کیویں کلے، ساکوں تاں چین ملدے علماں۔ حیدر، حیدر۔ ملدے علماں تلے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے، حق ادا کر چھوڑا وے۔ اے ساکوں تاں چین ملدے علماں تلے۔ ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں تلے، ساکوں تاں چین ملدے علماں۔ سڄݨ والے جھلے، ساکوں تاں چین ملدے علمیں تلے۔ کیا بات ہے بھئی، حق ادا کر چھوڑو۔ میں علی علی ورد کریندا ہاں، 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 علی علی ورد کریندا ہاں، میں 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 علی علی ورد کریندا۔ اوئے چن دے نال ستارے لڳدن، اوئے چن دے نال ستارے لڳدن، اوئے لالا دیداں نال نظارے لڳدن، اوئے لالا دیداں نال نظارے لڳدن، اوئے تیکوں تیݙے بخشے تھیون، ساکوں پنجتن پیارے لڳدن۔ علی علی۔ حیدر، حیدر۔ اوندے سیت نصیبیں ہر ڳئے، اوئے اوندے جیندے لڳدے مر ڳئے، اوئے اوندے سیت نصیبیں ہر ڳئے، اوئے اوندے جیندے لڳدے مر ڳئے، اوئے انہاں کوں پیر اساں کیویں منوں جیڑھے ڈزی کولوں ݙر ڳئے۔ علی علی۔ اوندے سیت نصیبیں ہر ڳئے، اوئے لالا اوندے سیت نصیبیں ہر ڳئے، اوئے اوندے جیندے لڳدے مر ڳئے، اوئے اوندے جیندے لڳدے مر ڳئے، اوئے انہاں کوں پیر اساں کیویں منوں جیڑھے ڈزی کولوں ݙر ڳئے۔ علی علی۔ حیدر، حیدر۔ اوئے اپݨے گھر دا رستہ بھل ڳئے، او لالا اپݨے گھر دا رستہ بھل ڳئے، او لالا مہانگا ہا یا سستا بھل ڳئے، او لالا مہانگا ہا یا سستا بھل ڳئے، اوئے ابو جہل کوں چاٹ پئی ہے، سرمے آلا بستہ بھل ڳئے۔ علی علی۔ اوئے بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، اوئے بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، اوئے بھاویں ملک خان لغاری ہے، اوئے او جنت وچ نہیں جا سڳدا جیڑھا ٻارہویں دا انکاری ہے۔ میں علی۔ اتھوں دا مومن موالی سݙیسی، اوئے اتھوں دا مومن موالی سݙیسی، اوئے قسم خدا دی حلالی سݙیسی، اوئے قسم خدا دی حلالی سݙیسی، اوئے جیڑھا بندہ اٹھی کے نعرہ مریسی، نگران دی دعا وے زواری کریسی۔ میں ہاں حیدر دے نعرے لیندا، ہاں حیدر دے نعرے لیندا، ہاں حیدر علی لال قلندر۔ ٻہہ ونڄو بھائی، ٻہہ ونڄو، جیڑھے ٻیٹھے رہسو تسیں زواری کریسو، ہک ڳالھ ہی ہے۔ ہاں، نگران آہدے بھائی، جیڑھا اٹھی کے نعرہ مریسی، زواری کریسی۔ دعا ہے کریم خالق برادر محترم بھائی فیصل عباس بلوچ صاحب دا پرخلوص اہتمام۔